نیکان بدنام کری. شیخ الاسلام ابن تیمیہ ابن قیم دی بانے بدنامی لگولی آئی پسی لگولی چدا مجسمری ادی گورا خدای لجسم ثابت ہو دایغی پسی شروع کرا منطقیانو کے مشر محقق دوانی محقق کل آگے تھے جو حقص کی ہندوستان کے ہندوستان کے پنجاب کے محقق آگے آئے تھے جو حقہ چیلمس کی آپ کے شور اکڑے چیتا حکور مجسمہ ہو روس اور پسینور امران بالکل ددوینت ہوئے اول حلال دے حلال الدم اگا والی چی گورے نے بسایر دڑا گئے کہ گورا دیر شی پچی راو کمالی کڑے آتا چی را گیرے کہ کنا مکہ کی جی نقلت من الکتب نقلت من الکتب پا نقلت با دخلین اخلاص شی ما نقل کرے کتابوں نے ولی دے نقل کا دستخط ہو کچھ دا حسن ما عقیدہ نا نبکم دا چی حضرت شیخ الاسلامی پری طریقہ دی بدنام کر چار پسی ہر زمانہ کہنا دیا نہیں کرنا فطرت انسانی دے ابن بطو ترا گئے پل رحلہ کیولی کل چکور دے دا سے مجسمہ چا حدیث یوزل بیانو چا اللہ تعالیٰ دا اسمان نا دا اللہ تعالیٰ دا عرش نا اسمان دا دنیا ترا کزی گی وی دا سے را کزی گی لکہ سچر ممبر نا را کزیو ممبر نا را کزیو رحلہ لکی دے ابن بطو تا ومڑا غم دا غز زمانی او سڑے او زدی وہ تاریخی کا دین خدمت چی حضرت شیخ سنگ گڑو ابن بطوتا بیسے ہو کیا خوشہ کرے والے بدنی دے خلق کو بدنام کر دلیل دارے دیو تنسبت کی ہوگا کہنا آئے ویل کی خدای لجی سمجھتا آئے خدای لجی سمجھتا وہ ایکم کتاب کی لکری نہ دارت دے حوالہ نشتا ہوگا آگے خپل کتابوں نے لکلی فتاوان مجموعۃ الفتاوان بیا فتح کوبرا پنجو جلدوں کے بیا داریں گے داغ کتاب دا القصیدہ نونیا دائیں پرے مسئلے لکھے چاہے تو مسئلہ صفات ہوئی کہ منگ دا جسم قائل نہیں ہو لیکن منگ دا تعطلم قائل نہیں ہو ایسے بدنام کر نورم ڈیرے بدنام ہو لگو لے اور بس کوئی تو قرآن زیارت دا قبر دا نبی نہ مانو پری گئے شامی اغم غصہ شرے خلق ہوتی سے دا مڑا دروغ پہ مو ہے شامی کی لکلی شیخ الاسلام ابن تیمیہ شیخ الاسلام اور تو شیخ الاسلام ابن تیمیہ منکر نو دا زیارت دا قبر دا نبی صلی اللہ علیہ وسلم نہ بلکہ دا سفر نہ منکر ہو دا اور پسے دروغ دی جسو کوئی دا زیارت نہ منکر ہو نہ کئی دی دا سے دروغ جوڑائی نورم نیکانو شیخ محمد بن عبدالوہاب چاد دا توحید اقامت کرے بائے ملک فیصلہ سار اخکاری جی لگ موٹے ان تخلق کو فو اللہ رچانہ کار رکھ دی گا درعیہ مقام نراوتے ہوئے وڑا ان تا بانڈاوا ریاض نمخ کے اور بائے ملک کی توحید قائم کو دیور پسی دروغ جو اکڑل قسمہ قسم دے مل کی حضرت شاہ اسماعیل رحم اللہ سید احمد شہید رحم اللہ ائی رالن نر پختنوں خانان و مولیان پہ بدنامی ہوئے گورے جی گورا لواتت تا جائز ہوئی ادی گورا میانو تا قرآن خی ادا کو پر دے ادی دا چل کی دا چل گئی فتوے پہ ہوئے گولے مولیان پہ دستخطوں نہ اکڑل اکثر دا موجودہ بدتیان مولیان ددی نکونو دستخط کرے رائی پا کفر باندے دیا زور میراث دے کر روان کرے نن چکل منگ دائی نم پنے کہ سرالو کا نو دی ہوئی گورا ناکار سڑی تری خسڑے ہوئی دی پخپل ناکار دی دا ناکار دی ہوئی خسڑی ناکار سڑی تو خسڑے ہوئی
دا ددے اعتراض نمونہ لگا بل ددے اعتراض بنیاد دے پریبانے جس سے دا شرک کتابو نہیں دا شرک سے خبری پکے دا بیدات و ناروا خبری پکے آگئے اور نیک سڑی تا منسوب کری پر ایک تفصیل لے جواہر القرآن کی لکھی کیا بو گورے کاغذ سڑے بل اگر نبی دے اگر تنسبت کی داخو خالص دی درو ہوئی کاغذ غیر دنبی نے بل سڑی اور دا کلام ہوتا منسوب کری نواول دار ظاہر دار کتاب دا آپ کتاب کے دس شیر باغیان و تواغیان و پکیلی کری پخبرانے بھی کرے غروس و سوک رال شاہ علی اللہ سوانے علی کل لبلی علی کل پائے کی رائی سے قیسی علی کلے ڈاکٹر اسمانی راغ وہ ہوگو رکھنا وہ شاہ علی اللہ مشرے کو خواہ راقیدہ علی کلے رکھا داخو اور پسی بچہ کتاب علی کلے اغت احمد سوک کرے وہ اسی داد آغت تاریخ نے کل آسی آغت نسبت کی کل دس کتابی پا کتابوں کے کل داسی جا کلام کے خطاشی بندہ ہی کر ٹھیک دا لیکن اگو خلق اکثر رسو غلط نسبتوں نے کیا تھا درو نسبتوں نے تھا پیرانی پیر تھا خلق رسو قصیدہ غوثیہ منسوب کرے رہے چاہ شرک قصیدہ رہا اور ایدار پیرانی پیر سے کتاب دے درو گوائے مکی کتابوں کے سرف و فارس کے آغاز اشتا ہے نا دور سرے دولسم سرائے کی شاہ کتاب چلی کری قصید غوثیہ اگر تین نسبت گئی درو کتابوں نے منسوب گئی داد شیاطین کار دے لگ مدمخ کے بر اعلان و تفصیل نکلو شیر کے پکی نکلو مولانا اشرف علی تانوی نمی پی نکلو پاسا دیو بندیاں نے دو کا کول خدا دیو بندیان ہم سوچ نہ گئی وہ آغ سڑے وہ سکسان خخلے و آغستن حضرت شیخ القرآن دے پینڈے مرحوم آغا بس بلوا جوڑا کر پرے چو بریلیانو کتاب لکلے زمون دا مشر نم پی لکلے پائے مقدموں چلو لن آئے خمر دود کر وہ سکدری پر سر خور اڑی دی سر نڑا کی خیر اتحاد غاڑو دی سر سمر گریو رد نکو آ شیر کو جلوسن ملوسن ملک ترا اس طرح پرے طریقہ دی نیکان بدنامی اللہ پرے کی دن دن دے کسانت زجر اور کئی چھتا سلا اعتراض کے مڑا جانتا ہوگو رہا تو والے سائر نہیں سا تاسو جادو انترے کی تاغو نے تاسو کرنے نشتا دے یہودیان و مولیان ہم داشل شروع کڑا ہوگا مدینہ کے فاؤشا کے آئی بم جادو کولے منترے کولے درخے وے کولے بلکہ دینے زان لے لے مشغلہ جو رکڑے وان اور خدای کتاب شاد تک ودو لے ذکر اللہ فرمائی واتبعو جواب کی دائے شبے لنا بزد الان نے کہا اوغر زوتے خلقو دخدای کتاب دا اللہ کتاب شاد تک ودو لے رہم اور تابشی دائیں جو لستب شیطانان انسی او جنی او پس زمانہ دا بادشاہ سلیمان علیہ السلام کے جادو نو کرے سلیمان علیہ السلام لیکن شیطانان کفر کرو سنگا کفر خود بے خلقو تا جادو کفر والی یعلمون الناس سیر دائے تفسیرو شیطانانو دا کار کو سلیمان علیہ السلام پہ بدنام کو بولے دا کار کوئے ہوئی دتے ما کفر سلیمان سیر مقصد سیر نو کرے سلیمان علیہ السلام لیکن دا سیر پزے کفر ہوئے کہ کفر نو کرے سلیمان علیہ السلام بولے ذکر دیر اقسام دا سیر چیا کفر دے بعض روایت کرا جی جو سائر کافر نے اور حد سائر سر حدیث کی راضی قتل ہو وجل
اگر چپا سیر کے اقسام دی سا اقسام دیر تفسیر ابن کثیر لکھی اور داغے نہ ڈیر قسم نہ تفسیر فتح العزیز لکھی ادی آیت کی لکھی چدے تے کفر والے ویلو داوی پدے و جبانی چدری پسیر کی کفر ہو کر ہاں دائلی درین جا باید دانس کہ حکم سیر مختلف از اگر در سیر قولیا فیلے کے موجب کفر باشد مثل ذکر نام بوتان ورائے خبیصہ و تعظیم کشان حضرت رب العزت اس مثل اثبات عموم علم و قدرت و غیب دانی و مشکل کشائی یا زول غیر اللہ یا سجدہ لغیر اللہ وغیر ذالک واقع شود بلا شبہ آن سیر کفر است یو جادو آغرے چپائے کہ خدای صفت بوتان اللہ روائے خبیصہ و ثابت ای قدرت غیب دانی مشکل کشائی دائی بنوں بکیسہ بھی کئی سجدے کئی دا بالکل دا سیر کفر دے و صاحب ہم مرتد شود سوک چلا کیا مرتد شوان چنی کسے کی نو سیر برائے مطلب از مطلب خود بکنان دیدا و دانستہ کافر میں گردت کم سڑے چدا سی جادو دخپل مطلب دا پارا غواری چمال اوکا دا سڑے مرتد کافر دے و احکام ارتداد برو جاری دا مرتد احکام بھی جاری سنگا اگر مرد سورا سے روز مولد باید دا تا توبہ کنت کسڑی ندرے اوز محلت ور کہے چھ توبہ باسی دے قول و فیلنا تبرہو کی اکا درے اوز کے توبہ بھی نہیں ستا نو اورا باید کشت اگر بیا وجل پکار دے و در مقابر مسلمین اورا دفن نہ باید کر دا مسلمانانوں پا مقبرہ کے بین دفن کے و بائین مسلمین اورا تکفین و تجویز نہ باید کر پا طریقہ مسلمانانوں دا اگر تکفین تجویز نہ لے پکار و برائے و فاتحہ و درود صدقات نہ باید فرستاد داغ لاسنی بن کے داغ پارا پر دعاگاہ نے نہ کہ شدہ منتری مولاؤ ادا شرکو نہ میں کول دیکھ ڈیر اقسام ذکر کری دیویلی چ سیر ست ہوئی دا سیر تعریف اگر سے شیر حاصل کردن قدرت است برفعل عجیبہ خارقہ للعادت بمزاولت اسباب خفیہ قدرت حاصلی پناشنا و کارون بانی سد پٹو پٹو اسباب و ذریعہ بانی اپٹ اسباب کیا روسو بیان کری چاٹول سے شرکیات اسبابی سے جنیات اسبابی سے او قسم و سبل قسم سبل قسم تفسیر رول بانی کے ملکی جو سیر ویلی کی ستا جو سیر حقیقتم آوئی جو سیرم دغت ہوئی چاغسر مانے اظہار دا قدرت تے پیو فیل بانے خارق للعادت جد عادت نہ خلاف سے شیخ کا رکھی خدا ولیو کی بے مباشرت اعمال مخصوصت اگر سر شرط ڈالا گول رہے خارق للعادت یظہر من نفس شریرت بے مباشرت اعمال مخصوصت شریر نفس نہیں خاص افعال کئی پائبان ناشنا کارو نخکار کئی آل سنت مسلک دار چ سیر لا حقیقت شتا حقیقت سمانا اللہ پا سیر کے تاثیر نہ چاہیے لیکن دے حرام معتزلہ ہوئی ددے تاثیر نشتر سرا پری کی بیان تفسیر احکام تفسیر لکھ لی کہ ددے تعلیم و تعلم کفر دے ددے عمل کفر دے کننے نئی کا اقسام بال سیرون خوین کفر داغے عمل خو کفر دے اور داغی ازدکڑا پتے مقصد بانے چا عمل پہ کوم دا کفر دے داغے تعلیم مطلقاً کفر نے پتے طریقہ بانے چ خلق پہ عمل کی نبیام کفر دے شیاطین پتے طریقہ کہو دا قسم قسم منتری کل نظر بندی کل دلاس و صفائی دا ٹول پرے کی داخل دی اللہ دا خوشے تانانو دا کار کرو جو علمون الناس سحرہ
کہ خلق تے سیر ہو. بل وما انزل على الملكين ببابل هاروت وماروت. سیر لفظ دیو کنا قرآن پاک کے تیش کرت راغل مادر سیر نہش پہ تزل دے حکم او یا پائے کی سیر مختلف معنی بانی. سیر کل جادو تا ہوئی, سیر کل نفس او باطل امر تا ہوئی, دارنگ سیر کل سی خلق الستر کے بندول سہرو آئے الناس مختلف افسان دیدا ہے. وما انزل على الملکین داد درم شباز دیکھ اعتراض اعتراض یہود طرف نہ درم دار آ گئے خبر ہے الٹکڑا بولے دا مخ کے اعتراض نے اعتراض پیدا شو مخ کی ویلی شو جو سائر کو کافری دیا سے بدائش سلیمان علیہ السلام سائروں وہ پخپل سیر کہو کنا منہ اور تبھی قرآن اور تبھی اگر سائر نو اور تاسو سیر کہیں تاسو کافری ہے وہ تب ما تدو شاطی ہر گلے چتا ہوئی جو سائر کافری جادو کفر دے بس پری بانی بلوشوا یو جان دا پاس توبہ توبہ دا سنگ نبی دے دے سیر تا کفر ہوئی دا دعوی غلط دا ولی السحر منزل من اللہ بواسطت الملکین سیر کو خدا رالے گلے دا ملکو بزریا وکل ما شانو کذالک ہو جائزن سغرائے کبرائے کی خود کم شے چی دا خدا دا طرف ہوئی و ملائک راوڑیا خو جائز جی کن ار کل چی دا جائز دے نفس سیر و جائز سیر جائز دے اصول چی جائز تا نا جائز ہوئی ناغا نبی نہیں اخو کافر کی دا سنگا نبی دے ہوئی تو ہی سنگا نبی چی تا جائز چیز تا نا جائز ہوئی دا سکل شددی پہ وہ باطل سیزبان رد کہیں اگر باطل شید جی دیان ہوئی سیدھا جی دا پلان کی سے قول دے دا پلان کی قول دے تب پھر رد ہوکین ہوئی دا سمن نہ رہا سیدھا وہ کافر دے گو رد پلان کی قول رد دے. قرآن حکیم جواب کئی حاصل جواب بیزا ہوئے جستا ستا سغرا تاسو اے سیر نازل شو بواسطہ دو ملیکو دا خدای دا طرف نا یا خمون دا سغران منو دا ملیکین نوی دا سوک شیطانانو لاول ساسو سغرا باطل لاول مقدمہ دی باطل دا ملیک نو دویم بدا منو چیزا دا ملیکو لیکن دا قول دی غلط دی چی سشی دا خدای دا طرف نا دا ملیکو پا ذریعہ رائی لینا بجائزی اقوال وہی چیز تعلیم دا جواز دفاع رہی گل نا دا اللہ تعالی رالی گلو دپار درے چی خلق تا تمیزو کی دا سیر او دا معجزے او خلق من کی دا سیر نا او دا عمل دا سیر دل رالی گلو خبر ہوئی تو خونیم گڑے کہیں قرآن خود در تا پورا ویلی جی چی ملائکو با تعلیم ور کاؤ کلاول بے سڑی تا نصیت کاؤ منا کاؤ بے دلیل سے پرے بانی سے جواز دپارے تعلیم نہیں کرے دا حاصل جوابی آیت کی بیا احتمالات کثیر ہی وما انزل علی الملکین ببابل ہاروت و ماروت لال پرے کی مشہور خبرہ سباز تفسیر لکھ لینا قصو لکھ لینا لکھل سکے شباز تفسیر سند والے لکھ لے نمسانی دو مسند امام احمد مسند ابن ابی حاتم دا واقعہ کا مسند لکھ لے گا اچھا قصہ نا اگی والا سند نے لکھ لی
جامال دبندگانو بردل ملائکو پہ بد گنل اللہ واسطے ملائکو والے بدوائے وہی تو گول دے بندگانو تو سنگا بد عمل ہے اللہ ورتے پدی کش نفس ترے قوت شوانش ترے باپ ترے ذکر گناہوں نے کئی حضرت تاسل درکون دو تنا منتخب کے ناروت ماروت منتخب کر اللہ پائے کی قوت شاوانی قوت انسانی وہاں جاؤ وقت بابل خار تیرا لے گا اگر زمانہ کے عراق کے بابل دیر لیا خاریہ وہاں اس دائے بابل نام و نشان نشت رہے آ خاریہ نشت ہو ال تیرا لے گل ال تبھی ہو جائے کہ پیران پشان دے رشول خلق برادم ویدان رات لو خدے دی دسے روکو کرا لے کر دیا مسرا اکڑ خل کو بدی جادو آدمی دکو منترے پائے مل کے ڈیر شوے آیا ختم ہوئی والا رال زہران میں آئے سر چسو آ دائی پخلے جوڑی بس لڑو زہرا پرا اسمان کے استوری کمے وغیرہ استورے جوڑ کر ادی تے دنیا سزا گاڑے کر آخرت کوئی خدا دنیا نہ بخی دے جب نہ ویزان کر لو بابل پکوئی کے ہاں بس ویزان دی پکے ٹالے ہوئی سو کہی نہ پوجو نہ کی سوکھ سکی دے پارے چھ راگا لگا سانتیا پھر آجی دا کسی جوڑی کڑی تفسیر ابن کثیر لکھی اور سلط دیر صفا اول جز کے درے خبریں رد کی جو خلق ہوئی سند و لشتر بولے سند سے ٹھیک رہا لیکن آخر ما یکون فی ھذا انہ من روایت ابن عمر عن کعب الاحبار لعن النبی صلی اللہ علیہ وسلم ابن عمر دا روایت دا کعب الاحبار نہ کرے دائد نبی صلی اللہ علیہ وسلم نہ کرے فدار الحدیث و رجا الى نقل کعب الاحبار من کتب بنی اسرائیل دا خود کابل احبار روایتو اے یہودی عالمو دا روایتو نا بید دا کتابو نا دا بنی اسرائیل نا کول رجال تاور سند صحیح دے لیکن منتہا دا خبر دا شان دا آغا دا اسرائیلی آتو نا کل روایت صحیح خو متن خراب دا بخاری مارتا ایلو اغلی کلی دا کابل احبار بارکی شکرنا نبلو علی القزن پاغبان از میں دا دروغ و شہود آپ کلام کے بعد دروغ رات دلگ سر دری ہو جانے چیز اسرائیلی روایت نقل کل پر یہ دکان شی چھو تفسیر لکلی چھو دے سنت شتا شتاکو متن بالکل اسرائیلی دے ابن کثیر دا زیاد تفصیل نہ بعد یوصل یوصل وی خیات صفحہ کی بیا لکھی کہ حاصل آئے جو الى اخبار بنی اسرائیل بس در حاصل راجر خبرون دا بنی اسرائیل ہوتا آیت رجوع دا دایت اور رسی اور لے صفیہ حدیث مرفوع صحیح متصل الاسنان الى السارق المصدوق پدی کی دا سے حدیث نشتا چاہ مرفوعی آغا صحیح و متصل الاسنان دا دے پکی نشتا رہے شفا د قاضی عیاض کی نکلی شفا دارنگ امام راضی نکلی حاجی روایت مردود فاسد غیر و مقبول دا روایت مردود دے فاسد دے دان قبلی دا قصہ غلط دا تفسیر رول مانی دا شہاب عراقی اور تنسیس ذکر کرے اور نص نص و شہاب علام نے تقد فی آروت و ماروت ان امام ملکانی یعذبانی علا خطیت امام زہرا فو کافر باللہ العظیم سخت فتوی کرے چا چی دا عقیدہ ساتلا چی ہاروت ماروت ملائکو ورسر دا عقیدہ ساتی چی دیل عذاب ورکی خدائے پس سبب دا زنا دا دی دا زہرے سران دا سڑے کافر دیں سب چی دا عقیدہ ساتی چی دا کارے کرو ادے پس نور دروغ ہم ڈیر زیاد جو کری
تفسیر البحر المحیط وہی دریس ہوئے اور دیرش کے قد ذکر المفسرون قصصا فی ما یورز من المحاورت بین الملکین و بین ما جا لیتعلم من امان یہ واضح قصہ نہ ہوئی دیل بچ سوک راغے گا نا شاگرد براغے سیر بچ دکاؤ مفسرین دا آیا پبارک ان سے خبر ہی لکلی سدی بہ ددا سے ادا سے بے سنگا ہوئی کل من ذالک وفی کل من ذالک القصص انہو مایا مرانی بین یبول فی تنور فاختلفو فی ریمان اللذی یخرج منا ایرا فارسا مقنین بے حدید یخرج منا حتی غیب فی السما اور نورا خرج من رماد یستعو اور طوائرا خرج من بین سیابی ناشنا لانجے بکے وطبے وارا بولو کا بتنور کے پتہ بولے رانا تیوزی ہو کدا ہوزی ہو کاغ ہوزی اب پتے سر بے ایمان تے نویست ہوئی خان نعوذ باللہ کہ ایمان پا پکے ہو کا نہ دے ایمان ترے بے تلر کا پا متیاز ہو کے دا خی ایمان دے یہ سڑینا پا بولو کیوزی دیوی حاضا کلہو شیعن لا اسیخو البتا فلی ذالک اللہ خسنا من شیعن وین کان اللہ سے و تعالیٰ نے خود یہ کتاب نہ میں ذکر ہوں دا بالکل غیر صحیح خبر ہی دی اس اعتماد بھی نشتر ہیں دا خدا کسی مقام ہے تفسیر قرطبی لکھی دو پنزوس کے دو امجل حاضا کل ضعیف و بعید انان ابن عمر لا سے من شے ابن عمر دانی دی ویلی سوک جوی دا سند سید دا غلط ویلی لا صح منه صحیح نہیں اب قرآنی دلائل پیش کری دی قرآن کے اللہ دم ملائک کو پبارک کی چاہے تو نے میری معصوم ملائک دی دخل حکم خلاف نہ گئی مکرم ملائک دی اگر نصوص صریحہ دی ادا قصہ غیر ثابت دا نو قصہ غیر ثابت من گڑت بانے دخل آیاتون تاویل دائے مقابلہ کو دا کفر ہی کر آیت کی توجیہات کو رہا دی آیت کی توجیہات پدے و جبانے دیر دی کہ پدے کی وہ لفظ ما پدے کے احتمالات دی کہ ما موصولہ رہے ہو کا نافیہ رہے اور کلے جو موصولہ شی نمخ کے ما تطلو مانے تف دے ہو کا پس سحرہ تف دے اچھا ماں نافیشی تو پما کفرا تف دے دفع احتمالات پما لفظ کے برات دی ملکین لفظ کے احتمالات دی کہ ملکین نہ مراد جبریل و میکال دی کہ ملکین نہ مراد ہاروت و ماروت دی کہ ملکین نہ مراد و سڑی دی مسماؤ پا ملکین قدرتے نہ مراد سری شیطانان تے مراد ہاروت ماروت کے بے لفظ کے اختلافات دے کہ بدل دے دے شیاطین نہ شیطانہ نمونری کہ بدل دے ملکین نہ دے ملکین نمونری او کنا دار دو سڑو نمونری دائیں گے رسط مائے علمان میں نہ حدن حتا یقول انما نحن فتنه فلا تکفر دا قول دا ملکینو دے پتور دا نصیحت کدا قول دا شیطانانو دے پتور دا ترغیب دا احتمالات سی را جمع کین یولس سے جڑی ہے یولس اگے جدا جدا اس گو رہا اغسنگ دے لفظ دا ما آیا موصولہ دے ہو کا نافیہ دے ما چی موصولہ دیا تف دے پا ما تتلو وطبو ما تتلو شیعتوینو او وطبو ما انزلال الملکین تابیشو دا خلق دا غی علم چی شیطانانو بیانو اور تابیشو دا غی سیرم دا غسیزم چی نازل شو پتو ملکو باننے مانے پا یہودو کی دو سحر رائج یو سحر دو زمانی دو سلیمان بل سحر بابیلی دویم داری چه ما عطف دے پاس سحر باندی لیکن نشاتی نے کفرو
یعلمون الناس السحر وما انزل شیطانانو کفر کرو خلق تبع تعلیم دا سیر ورکاو دا ما انزل بہم ورکاو ما انزل عطف شو عطف کی من وجہ مغایرت دا ما انزل علی الملکینم دا سیر نسیو یو قسم ہوگا عطف اس دکا پکا پائے درم داری چما نافیہ کا عطف دے پما کفر سلیمان تفسیر قرطبی پرے بانے کلک دے چھتا دے رکھا خبر اور عبارت کے بیاد تقدیم و تاخیر کے اور کرے چھما نافیہ کی نبیاؤ پرے کے ردی پہ یہودیانو باندے یہودیانو ویلو دا سیر چھرے جبرائیل علیہ السلام راوڑے میکائیل علیہ السلام راوڑے نے ملکے ناغا مراد کو دا ذکر جائز دے دروغ جو کرو قرآن تے وہ ماؤن زیلان لگ سنگ چھ سلیمان کفر نو کرے دارنگ نو نازل شے پا دو ملائکو بانی دا سیر پا بابل کے ہم نو نازل شے پا دو ملائکو پا بابل تاس دروغ آئے ملکین پر جبریل و میکائل نو نازل شے دا سیر پا ملائکو دا جبریل و میکائل ولی افترا کوئے دروغ آئے ادا عروسو بے بابل آروت و معروت بد شیاطین سر لگے لیکن نہ شیاطین کفرو یعلمون الناس السحر ببابل ہاروت و ماروت شیاطین کفر کرو خلق تب سحر خو ببابل کی اگر شیطانان سو کو یو پکی ہاروت و بل پکی ماروت دا این بدل کے دے شیاطین نہ ویا خدا دا ما نافیت توجیہ میں دتاو کا خم ملکین لفظی دے کے مراد یا جبرائیلی میکائیلی پہ توجید ما نافیہ لکہ منگویل چنے نازل شے سیر علی الملکین بجبریل و میکائیل او کل چھ ملکین ددین مراد آروت ماروت پخ پلے ملکین حقیقتاً شل کنا ما انزل علی الملکین ببابل آروت و ماروت ملکین سوکو مانے ہاروت و ماروتو بخبلان بلد توجید ایک دار شدہ سڑیو داڑے نیکان سڑیو اصنے بسری ہوئی آلے جانے بے باویل لے را ددی یو نم دے ہاروت و بلنم ماروت اما بابا موصول ہے دی تا تعلیم دے سیر ورکڑے شو ابتلان ان ضلع انزال سے تو تعلیم ادی لاڑ گیا برباد چل خراب چل آج خودل شو لل ملکے نے دو نیکانو سڑو تان ملے کو پشانتے نیکان لیکن دیا خراب چل نو لفظ ملکین کم دادری توجی جبریل و میکائل یا ملکین مراد اروت ماروت بخفلا یا مراد تنت و سڑیم لفظ ہاروت ماروت تلر شان پائے کی اور توجی دارا کہ دا بدل دے من الشیاطین ما نافیا نمون شود شیطانان لیکن الشیاطین کفرو شیطانانو کفر کرو شیطانانو کی ادوت تنو مشہور جونم ہاروت و ماروت و رائی نمون اسمان الشیاطین دویمت توجی پاکی دارا چی دارا ملائکو نمون دی حقیقتاً ملائکو نمونے جی کما نافیہ کہے کا موصولہ کہے نو نازل شو پتو ملائکو بابل کے چاروت ماروت دیں یا حاش نازل شو پتو ملائکو چاروت ماروت دیں درم دار چاروت ماروت داغی سڑو نمونہ شو چا کلمگا ملکین سڑی مراد کرن ہاروت ماروت دائینا بدر کرن دام سڑی شو آج خود علی شو دو نیکانو سڑو تا بابل کے دیو سڑی نمو ہاروت تا دبل نمو ماروت دیکھیں دادری توجی بیا و ما یعلمانے من احد حتی یقولا انما نحن فتنة فلا تکفر دا کلا یا قول دا ملکینو دے یا قول دا شیطانانو دے قول دا ملکینو بھئی بطور نصیت بطور منع مانا ویدا سکے تعلیم بنوار کو دے ملکو درے سے ریچاتا سردی چی نصیحت بے ورتو کو حتی ینصحا نصیحت بے کو وہ یقولا ورتو بے
انما نحن فتنۃ من اللہ لکم منگا امتحان یو دخدے دو طرف نہ پتا سو باندھے منگا خدے ابتلا لرالی گلیوں دل نہیں رالی گلی چتا سو دائی زکن فلا تکفر مکافر کے گا پیز دکولو دد سیر او پامل کولو دد سیر تب ہوتا ہی نصیحت ہو گیا ٹھیک دم ملا ہے کو تو سیر کھولے شو قطر علی گلی شو دے امتیاز ابتلا پارا کو سڑے ہوئے پوئے کو زان پویا کا حتائن سہا نصیحت بے ہوتاؤ کو پری قول و تب انما نحن فتنتن منگ امتحان یو دا اللہ دا طرف نہ پتا سبانی نو کفر مکو آپ اس دکولو او پا مل کولو دا دے سیروانی اکل چدار شیطانانو قول شی ای شیاطین شی اغیبت ای بسی چل کاؤ دائی مانا دا مایا لمانے میں نہا دین دیو تعلیم نور کوئی چاہتا تردیش اور تب انما نحن فتنتن انما نحن مفتونان بے اعتقاد عملی و جوازیم فلا تکم مثلنا فتکفروم علی سبیل استہزاء بازید استہزاء نوی نصیحتن نوی مانے او سڑے پر آگئے او آغا بدا سی سو بدغن تک و تکتل دیو راغب کو زانتا چاہ لکا تاتے چاہوی لی چیزا موشان کے گا مفاسم کافر ہو تعلیم میں نور کو چاہتا تردے جو تبے ہوئے ترغیبن بے اور تے ترغیبن چھ مونگ بانے امتحان شہر دا خدای دا طرف نام مونگ اے خوبا فتنن سیر کے چولی انہوں تم مکافر کی گا زمون پشان ناغس کڑی تبے ہوئے چھ مونگ تا دا کافر خکارو نا زمکوانا خبے نا جی جی بات کافر ہو نخکار ہے چھ نخکار ہے رامخ کی شجدہ کیا بیا بتاؤ ترغیباً بولتے پری کی دا طریقہ ہوا کل چر شیطانہ نو قولی دامانے ماں ہتا یقولا دیبا شالہ تعلیم نور کو تردیش اور تبا ہوئے ترغیباً انما نحن فتنتن بے شکا پمونگ بانے ازمیخ شیرے دا تعویز جرے ازمیل شیرے دا سیر ازمیل شیرے فلا تکفر انکار مکو ددی دا اثر نام ٹک پک لگی مڑ سم ٹک پک کار دے انکار تھے مکو درے مانے پرے کی وقتی دو منگ شمارے ہوئے درے دا دولس توجیات کی کل پرے ٹولو کی آخری خبر بے زائی وغیرہ ہوئی بس لنڈ دا ویل واڑی چمنگ دام منو چدام ملائکو ملائکو نازل کرشو دا اللہ دا طرفنا نمی حاروت ماروتو دا تعلیم دا سیر دا پار نازل شو خو ابتلا من اللہ علی الناس خدا امتحان پا خلقو کاؤ پا ملیکوئے نکاؤ فتنتم من اللہ لکم وزیعہ نکاؤ امتحان چدا خلق عمل دا سیر کئیو کنے کئی دیدہ ازدکیو کنے ازدکی دی موجزاتو دا انبیاؤ پسی جاؤ کا پمنترو پسی دا خدای کتاب پسی دیو که پمنترو پسی یو ملک دا خدای کتابی مثالو گورا قرآن پاک امرا روانی دا خدای کتاب امید آئے تفسیر و دوریمی آغاز ایکی شرط نور خلق راشی آغی پکی یو دور شروع کی سوک بلد دور شروع کی دا دا خدای دا طرف امتیانی چھتا قرآن کی شاملے گی کپاغ دورا کی شاملے گی سیج دا کہتا دفع امتحان رہشی کر فلا تکفر خان پدے کی بھی آخری اعتراض پارش بار صورت ملائے کو خود تعلیم ورکو کر بولے اور پسی ہوئی فی تعلمونا اگر چو تنسیت بے کو نصیحت مجھ دکا کافر بشے خرے خیر تھے ماں تا سے خیا خیر دے عمل پہ نہ کم کو تھے ماں تو خیا یہ بسنگا خوار تھا کدی خون آن تیر شو تعلیم دا سیر و کفر دا شیطانانو خون یعلی مننا سیر تعلیم دا سیر دا ملائکو اور تعلیم دا سیر دا شیطانانو کی سفر رکھ دے قاضی عیاض شفا کی ویلی ہوا تعلیم و ترغیب انوازا تعلیم و انذار فرق دے شیطانانو تعلیم چی آغا دا ترغیب و راشی زکا خکار دے ادری تعلیم و دیارے اور کھولو وہ خبر بیام پورا واضح نشوان تعلیم خوشکن
تفسیر دشا عبد العزیز کے آخر تنقیح کرے دے اگر دار ملکین دا طرف نے اللہ سبیر تحذیر ہو اپنیز دا مستمع بانے اللہ سبیر تعلم ہو دی یرا اور کولا اغت نج دکا ہو سنگا اگر دا یہ مثال دارے کما یقول الفقی من اخذ درہما بدرہم فقد اربعہم یو سڑے مسئلہ کی یو مولا عالم اگر ایک چاہے یو روپے اور کرو دو روپے پیوا گستے نو دا سڑے سو دے ہوگا دا سو دے ہوگا دا ربا ہوگا یا چاچ فلان کے کارو کو فلان کے او پردے زنانت نیزے شندہ از دینا ہوگا چاچ پردے دیوال اگر سورے کو دن ورنہ نو تو مالک نہ رو تختہ نو دا اغلا ہوگا دا مسئلہ اسڑے ہو کی کیا نہ بار نے سڑے ہوئی یار مولا سے منگ تر اگلا چلو کو خان امولا سے منگ تر سود چلو کو راجا چو کو دا سن روپے اور کی دواری لیکن مولا پہ بولے بدنام ہے آگا کو مسئلہ کو لتا جیرن ملیکو بوے جسوک دا چلو کی دا کریمہ پکی ہوئی دا سے عملو کی دا سے لوگے ہو کی دا سے عقیدہ و ساتھ تینوں دار سیر دار جادو دار منتارم دا سے مکوائیں دی زک زان سر بے اولی کے زرزر خان بے شورو کرے سیدھا خود سیکھ لے نہ خود تعلیم دا تحذیر دا پارا اور کرو دیتا نہ یہ تعلمون جوڑ شا زک آغا مقام کی یو علمون ویلو دے کی یو علمون نہ دے ویلو دتا یہ تعلمون دے دی بھائی زکاو دیز دکاو دیرے دوارنا چی جدائی بے شولا بائے سر اپا میں اندر سڑیو دا زنان دا گیم دائیو خصیص عمل لے گا منتر و جادو درخو کے کوڑوں کے بے ہا کوڑے اس دکولے چے سڑے بے خزے نے جدا کا خزے بے سڑی نے جدا کو لے خسی سمن پرے بانے شیطان دیر خوشحالی کی کنا حدیث کی راضی شیطان یا زوار شو علل مائے تخ پو بو بانے کی الخ کر لی گی تو اور شیخ خلق گمراہ کوائے مالجگری کی دی راشی پر عمل پیش گئی یو تن ابلیس سوئی ما دا اکڑل ما پلان کی سرداش چلو کو گناہ میں پہو کو مانزن میں بن کو فقوت پیا خواہ رکشا اس کار دن نے کرے ما فال تو شین کڑی وہ آگا تو ما فال تو سے کوئی شابہ شین اور کی چھدے نور تیسی ہاں حدیث سیاسی رہے گا بل پکی راشی آگا تا ہی ما ترک تو ما پلان کے پرے نہ خودا تردے پورے چی جدا میں کرل خزم خاون نے جدا کرا سنگا مانے یو دارے چی جنگ والا پیدا کرن دو تو عزت طلاق ہے دنگ دو زمان کور طلاق اپنی دیا خونا بیا طلاق اساسی نو بزینا کے اختر شو لگا دارنگی شرکی کرمات ہوئے یو پکر شرک کرمات ہوئے مرتد شنو بس خضرت طلاق شوا زو واپس رالم ابلیس ہوتا ایرانی دیش مانا سم بچے خوتے کارم دغتی گئی نران دا ابلیس تا دیر خوخی دی ادا دا شرک تکے پا کنز العمال کے حدیث کی راجی چاہے شیطانو تو ہی ماں آگا سڑے پرے نخود سردے چیر شرک کلمات میں ہوتا خود المشرک میں کہا نوی ازاو تاج والا راسی ابلیس راشی اور تاج دا آگا پسر کی ری چیدہ درود تاج بسکائی دا تاج دا ابلیس خواہ دا شرک تاج تا دا ابلیس تاج ویلی کی کنا درود تاج تا ذکر دی درود تاج میں خیرے چاہ دا شرک تاج دے آگا دا ابلیس دا سر تاج دے پر ابلیس دیر خوش آجی سوال پر ایک پیداش چی دیپ جادو بانے دا کار کاؤ والے جادو کی تاثیر مستقلش ترے دا کولش جو آپ کی نا تاثیر شتاخ و مستقل نرے دا دنیا اسبابی دا سکر تاثیر پکی خو مستقل نہیں کچاو تا مستقل ہو گیا کافر کی عرب جاہلیت کے چاہ دم تا مستقل تا مؤثر ویلو چاہ تاویز تا مستقل مؤثر ویلو ناغا حدیث کے رالے چیتا کفر دے مستقل مؤثر ہوتا ہے اللہ ہی دین نو ضرر ورز رسا ان کی پرے سیر سرائی چاہتا ہم اللہ بے اذن اللہ مگر پہلم دا اللہ تعالیٰ
یا مگر پا مقرر کولو دا حکم دا اللہ اذن اللہ ذکر ہوئی اذن نخو معلومی اذن ہو اجازت تا ہوئی دینا پتہ ہوئی کہ شرخ دا اجازت سرے چکا ہوئے اور مخ کے معلوم ہے چنہ اجازت نشترے جواب دارے لفظ اذن قرآن کے مختلف معنی سر رہا تھا اذن کل دا خدا قدرت تا ہوئی کل دا خدا تقدیر تا ہوئی کل دا اللہ رضا تا ہوئی کل دا اللہ نصرت تا ہوئی ہر سے بہت جدہ جدہ معنی تھا دل تا غورا معنی اغسر لا بزن اللہ معنی لا بتقدیر اللہ دا دی بچ ذر رسانو دا بخدا دا مخینا مقرر کرو تقدیر خود خیرم سر شرم سر اللہ بے تقدیر اللہ دا مانا مکو چھ مگر پا حکم دا خدے دا ٹھیک دا حکم ہو لیکن دینا حکم تکوینی مرادو نو وہاں با پکراشی چھ حکم تشریر خدے حکم کرے چکو ہے ویتعلمون ندیب زکو آئے چھ دیل ضرر رکو اس فیدہ نور کو لام دا بلا بدی بیان کھا سڑے خواہ علم عزتی کی سفیدہ خو پکی کن فکر میں لمبانے سے پخ پلک کافر کے فائدہ پکی نہیں نقصان ہی خالص نقصان بولے پہ خدا کتاب پر رہے مڑو بولے پہ جان تباہ گئے وَلَقَدْ عَلِمُوا دام پائی زجر یقیناً فتوا دے یہودیان و تاری کتابیان و تام چہ خام خا سوک چہ خواہ کر دے سحر لرا نبی دلر باخرت جادوی اختیار کر جادوگر منتری لا پاخرت کے سب برخد ثواب نیش کرے کہ برخد ثواب نہیں ایسی ہو کافر ہی کر وہ جہنمی جی تو خپتا بیاوی خام خابت دے آغا شے شراو بی انفسهم چلی برباد کر پائے زانون اخبل شراسو و بیاو بین مرادی حلاکول قلو کانو یعلمون قدی پے دے پا تفصیل دا دی عذاب پا تفصیل دا قباحت ماننے دتا اعتراض کرنا مخیر لقد علیم یقیناً دی عالمان دیا اس وی لوکان عالم نارمان نے قریب پے رہے اللہ نہ عالمی سے نہ پوئی کر علم ددی اجمالن سرے چ عذاب ستا خو لوکان عالم نہ قدری علم تفصیلی وے علم تفصیلی نشترے یا لوکانی عالمون کے نفی دا عمل اصل کے مراد دا کہ عمل نہیں کن انداز چلگ چیلم لوکانی عالمون اصل لے کانم کانو یعلم لا علم گویا کی دی نپوئے گا زاندہ سے بے علمہ کو اور ترغیب ولانم آمنو کدی عقیدہ پا توحید لرلے ورتقو زانے بچ گولے دستیر اور دستیر گنام خام خام بدلہ اور کرشے دنیز اللہ تعالیٰ نے ڈیرا کو رضام دے سکر ذکر کر چی دیوے وہ جادو پا منتارو کی بھائی زمگ پیسی ری پیو یو درخہ بانے پیو یو کوڑا بانے مونتا 500 روپے ملا ری زر روپے ملا ری اللہ یو کم بختا لمصوبت من اند اللہ خیر ورد داغینا چرا تاسو پا سیرونو پا شرکونی را جمع کوایم قدی پیدین دابین نکولیم یا ایو الذین آمنوا لا تقولوا راینا وقول انظرنا اسمعوا رب دایتون واضح دے شیطان دو یہودیان یو عملو قرآن پای رد کئی گئن اور مومنان تے بند دے لیکن مخیر یہودیان و عمال دیدے کی تفصیل لوگو رہنو بیا در تبا شبہ استنباطی شبہ و جواب شبہ بد خارج نہیں آسو رسول اللہ علیہ وسلم چی مدینی منوری تراغے صحابے کرام باو تغوگی خیو پا مجلس کی بناس تو درس بشورو پا بعد مسئلہ با یو صحابی پوانشن رسول اللہ علیہ وسلم سب رائے نام رعایتو کا زمگا مونگا نا پوئے ہوں مونگا نوی نوی خلق ہوں پورا پا خبرہ نا پوئے ہوں زمگا رعایت کا مونگا پوئے کا بے مطلب رعایت سی لحاظ ظاہری لیکن کلکم رائن وکلکم مسئولن اندائیتی پائے طریقہ
یو سحر کی سلام ابا دا ٹکے پدی کی یو مالدار سڑے صحیح نیت دائی صاف عقیدہ ہے یہودیان اگی کے مجلس کی داوارے نا بار لاڑا اور خندائے شروع کر رہی ہے لگو تا رائنا دی گورا نبی دوئی رائنا دبی پا لغت کے دی یہودیان پا لغت کے کنزل سبو بے دبی وان دی رازے مگا بے مورتوائیو دی اوئی مگا بے مورتوائیو لیکن یہ جانے کی ہوئی نو پنیت دا بے دبے ہوئی پنیت دا سب ہوئی بیم رالے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے وقف وقف رائنا رائنا دیبان بے اس نا نبی تا پتشتا نا صحابہ تا پتشتا پا غیب ہو نہیں پویا جدا دیا پا کم نیت ہوئی اللہ کو غیب دان نے کہا اللہ تو پترا یہ جان رائے نا پکم نیت بانے ہوئی داغے دوج نے دا آڈر رو لے گئے کیا دزنا منو لا تقولو رائے نا ایمان والو رائے نا بن گئے مو ایدا مو ایدا مومنان تیز کرے چتا سے بن کے نو کہ یہودی بیا ہوئی کنا نو نیشی ویلے تو ویچ باس پابندی رب بڑے نبے ویدا کاغی تیوے لے چتا سمو آئے نائی بہتے چھ پک پلے ہوئے مگا منہ کھے نا نا مومنان تیوے تا سوے مو آئے ناغی بہم نوائی تا سوے دائی دا پارا سبب کر دے دلے نے دیا منہ کھڑا یہودیانو تا خبر ور سید چھ گورا منہ کھڑے دے نوے غیوے منہ خیوے پک پلے ہوئے کچھ مونگا شورو کرنا بس زم دزد دو جنے بند کر نے اعتراض اس سمبات جا پیدا شد سیدان نبی اور دا صحابت زدیان نی ولی پخپلے و کریمہ ہوئی اکل چمونگا شورو کنو بیاوی دا ناروا دا پلے ناروا نوی و چمونگا شورو کنو ناروا اور تو ایدا خمونگ سر زد گئی از زد والے چی مونگا پائی بان ایمان نروڑو آگا نبی نشی کہہ رہے ہیں جواب بم بدے کے خارجی خلاصہ جواب بدائی جو گورا مونگا دا لفظ پزد بانے نے بند کرے مونگا زدیان نیو زم سینے صافی جی بلکہ دا لفظ پتی و جوانے بند لے چی دا موہم نے صاف الفاظ وائن موہم تکی ولی وائن موہم تکی ولی وائن حاصل جواب دار ہے کہ کلت یو ملک تلاڑے مخ کے تشم کلے چھنے وے طالبے وڑکے پا مسئلہ نے خبر صاحب ہموے چاو دعا کی راشترے چپو وسیلہ دفلان کی اور پا حق دفلان کی اور پا برکت دفلان کی صاحب ملتا کی درود تاج وے چھتا فیل بلاول وباولی سوستازان تو تخولو جو قرآن نہ خبر شن واپس کری تلاڑے عدد سخلق ہوا ہی وہ ماغا درود تاج وے مجانبہ میں نور کلماتے وے نتائے لانوں کو چھ مو آئے دا مو آئے حقیق یو گولد اس زدیتا وہ سپورے بخفل وے آچے اس مونگو آئے نمونگتا وی مو آئے نا شر نا نا روائے جواب بطت آو کی چھ گورا اس مونگتا پورے پتہ نو مونتا علم نو علم راغے چھ دا لفظ کے موہم شرک دے وام دے دبے دبے وام دے دا شرک نو دا سی کلمات سلوائے صفا کلمات بو آئی بنا مر خبر آسل کی دارا لپے قرآن دا سی دب گئی اس دے کی دا مسئلہ یہودیانو پنیز بانے رائے نا سنگ کلمات دائی پر اندکے رائن آسل کی در رعونت نا رعونت رعونت میرے کے در خوم اختا کم اقبتیا اس ہمسی پر دو چپر راتن کو روز کبس پیشے گی گویا کی دی نبی صلی اللہ علیہ وسلم تا کم اقلوے رائن آسل کی یہودیان استعمال ہو مانگو یہ رسلم تزو بے اکوبے اور تاہے مگو را آپ رائن آسل علی بھی پکے ولے وے رائنو کا قومنو پاوالا کرشی
دا الف بے پکی لئی اللسان کو لئیم بے السنتیم کنا دا سی بے رائنہ رائنہ من رائن اے بے اکوپا پیغمبر دا چی احمق کوئی نہ کافری کن دا بے دبی را خدا بے دبی کفر دے اسی مسیح دا ہوئے چی اخب خار تا پا کچی سور دی یو توجیدہ وا چی دا مهم دا کفر دے مهم دا بے دبی مهم دا کفری چاپ کتائے چدا اصل کی رائینا رائینا یہ بلی اللسان پا کیوں رائینا یہ بے تندا سے حضب ہون تک اکڑا اور آئی بے پا مانا آغا بانے ناغب سے چرائی کلکم رائینا کلکم مسئلون رائیتی بلکہ یا خو پا مانا دبے دبے غصے چرائی عام شپن کی طرح لکھرے چھ گڑی بھی دے سرے اوخان سرے اگر تو بے رائی ہوئے گا پن کے سڑے شپن اگر با دیدے سپک گا گویا کی دے یہودیان مطلب داو کہ دا نبی و شپن کے دے دا صحابے گڑی بیزے اوخان نی نعوذ باللہ زناور ادھے دے شپن کے دے رائینا اے کہ بے اللہ یو لسان دا مسل کی دے پیامبر بے دبیوان اور دبی بے دبی دے نبی کفر ہی کر پدے لحاظم دار کفر کلے مشپا سد بحمد دو جی درم چرے حضرت حسین علی رحم اللہ ہوئی چدا سکھ دا دی مطلب و رائینا رائینا لیکن دا رائینا نا مراد تو ار رعایت رعایت الالہیہ نگہ بانی یو کلکم رائن والا مسئلہ رہا ہر یو تدبیر کئی اخفل کو انتظام کئی یو رائی ویلی کی کہ حفاظت کو ان کی تار مصیبت تنو نا تکالیف ہونا اگر آئی بمان حفیظ دے یہودیانو کی رائن آئین مطلب ادائی کہ انتا حفیظ ہونا تو زمگا نگاہ بانی نگو رہا نبی تا نگہبان ویل خو شرک دے کن مانتا لہم بے حفیظ قرآن برسو ہوئی تا حفیظ نے حدیبہ تے رائے نامانے حفیظ و نام تے تب یا کلمہ شرکیہ ہوئی کہ اللہ نہ سوا بل جاتا نگہبان ہوئی کہ تب بچ کے ان کے تو ساتھ ان کے وہ رہا یہو جانو تا نبی تب خونہ کاؤ تا خود امینی دا وجنے کی کن نا رائی مطلب داو کہ پر اس صحابوں کی دا کلمہ شرکیہ دا پر خورشی مون بے موائیو چی دیئے موائی جی بس خورشی پر حضری مطلب دا شرک کلم کہ صحابہ دا استعمالینو دی با مشرکان شکر پر اقال صحابوں کی کفر شرک پیدا کرو مومنانوں کی پیدا کرو دادریم توجیح سلورم توجیح یو بل استنباط زمان دا تاریخ پلی آزمان تاریخ دا مصر کی لکلی چاہی دا دیر اسی زنے عبادت گاؤ لیکن پائی کی علوی الہ اکبر دائی چوکن نور شمس اغتب دی فارا آئے فارا نور تب فارا آئے دارنگی دا دیا قیدہ داوش پر امال کے بادشاہ چی کنا اگر معبود شمس دویلی دا دا سوری دا دا نائبی قائم مقامی دا دیو جنے اگر بادشاہ تب ہے فرعون وی دا فارانے محفوظ کرو فرعون سمان او دا دی پنیز بانے ذل الفاران ذل الران دا دراو دا فاران سوری دے پر اگر آگا سار دین آگا تب ہے ذکر سجدے لگو لے اگر بس ذکر ہے شزہ الہیم پا ماہ کی دنوار شغلی ہوئی گویا کی راب بیا فیتے ندیل رکڑا راب ہے راب راب دنی پنیبان معبود اکبر جدا دیر غٹ معبود لے دیچ راب مدینہ کی آگا زڑا استلاح دا مصر شروع کرا پیغمبر تا رائے نام رائے نامانے تو معبود لوے زمون لوے معبود
سنور غنتا معبودنا مثل معبودیت شمس دے مطلب رہو دائے مطلب داو چھ پا صحاباو کی دار شرک کریمے اور ننو دی عجیبہ پی پوئی گی نا دا خامیان بار صورت حاصل دارا ہوا صحابہ کرامو داٹکے پا صحیح مانا استعمالا کافرانو دا یہودیانو دا کفر پمانا دا شرک پمانا استعمال ہو اس قانون دارا ہو چکر یو لفظ کے دو معنی یو معنی صحیح یو معنی غلط ہے دے لفظ مہم دا مہم لفظ کیا دے دے لگی مہم لفظ اس مہمات کی قانون ہو گورا لفظ مہم معنی لفظ مشترکہ دا صحیح اور دا غلط معنی دے بہت خالی نہیں یا بہ ورود راغلی پا شریعت کے دا جواز داغے یا بہ نہیں راغلی دا بہت روایہ یا بہ پشرا کی ورود یا بنے کشران ورود دون ایہام بیا نقصان نہ رسی وہ ہم تب نہ گورے بیا بہ شرے تب گورے مثال سرے لک سیدنا مولانا اللہ نے سوا بلبان اطلاق جائز دے بولے حدیث پر باب کشتا کن قرآن کے مشرے یحییٰ علیہ السلام تے سید ویلی سیدن و حضورن دا مہم لفظ ہو لیکن بل طرف تا شریعت کے دن دلیل موجود دے پہ اطلاق پہ بندوان دے مانا بے حجودہ جدہ یہ نورا ممثال شلکہ سمیع بصیر ہو گورا سمیع بصیر دا اللہ صفات کی بندت ہم قرآن کے سمیع بصیر ہوئے لے بندت ہے میلے سمیع بصیر دے مانا کہ بے فرقی کو اطلاق بے جائز ہی ولے شریعت کی حدود را رہا یا غمار تنمخ کی اصول کیو ایلو برکت لفظ بغیر دو دعانا دائن نسبت کول مضاف کول مفعول تا ما یا بیوال برکت کم اگر جدا مہم لفظ ہو لیکن شریعت کی عروج چیئے دین منتے انکار نشو کولے ہر مہم نبا انکار نہ کہے شرعی عروج تبہ گو دویم مہم آگا دے دویم دو معنیوں صحیح و غلط اور دلیل لفظ دپارا عروض شرعی نہیں دلیل شرعی دو جواز نہیں نو پتہ قدر ہے کہ شامی قانون نہیں اللہ شامی پخپل علی کلی پینزم جز کے دو سودری پنزوز مجردوی حامل مان المخال کافن فی المنع عن التلفظیم تے قیدے مجرد وہم دا غلط معنی محال لے دخا محال وی باطل تے یو محال یو محال شامی چلو لے تندہ سوائے مجرد وی حام مان المحال خالص وہم دا باطل معنی کافی دے پو منہ کے دا تلفظ دا لفظ نام تلفظ با پائے بانے نا کہے بس دا کافی ہے ولی علی کا معنی روائزہ کا مہم بد دلیل دا جد نشتا کتا تبوی مونتا دلیل اخا ہے علیکہ خدا وہ ہم پسی دلیل لے من عن المہمات بانے فقہاؤں مختلف امثال پیش کری مجموعت الفتاہ کے دا آیت پیش کرے عدد دلان مہمات ویلی پائے مہماتو کی درود تاج ویلی مجموعت الفتاوہ دائے دریس اور دیر صفا فتاوہ رشیدیہ یہ اصل پین سلوے صفا آگا نسخے زڑے چکم مون سرے لہا دین نوے نوے چاپ کی ہو کلا بکی ستا صرف کی کلا سا کلا تی سپا دی مسئلے لری کی فتاوہ رشیدیہ خودے صاف لکی اگو ایدہ درود تاج دا فیل بلائے والوبائے والمرض والقحط واللم پکے دیں ظاہر کے دا الفاظ شرکی ہے کسڑے ہوئی چی جی جی در مانشتا کا نا مرض دا کفر رد گئی وہ بار کفر رد گئی دا تائیل شکا ویا غلط مانم پکشتا خخکارا ندک کلمہ شرکی خود دک کلمہ موہمش وار
اغوی درے فضائل خلق اور زان جو کڑی جاوی درود تاج چرے غوخ دا امیان تا خودل مولا کینی پیر کینی امیان تا درود تاج وائے ندا سری سم قاتل سے پور دا نفسم دا خو زہر قاتل و تسپاری دا خو دا سرے لکا پیر سے مورید تا ہوئی در زہر و پیالے اس کچھ مردار چھے معلوم چھے دا پیران آگا مولان چکم خلق ہوتا درود تاج خودلے دا اجرتی قاتلان خلق جو جن ایمان والا تباہ دا مہم لفظ ہے مہم لفظ گر لکا عبد نسبت غیر اللہ تا عبد الرسول عبد النبی یا دو اتاریں گے نور دا عبد اضافت کی غیر دا اسماء اللہ تا عبد الحاکم کلب ڈاکٹران ویلس پروفیسران یا پیج بسری گئے الدین نے خبر نہیں نمی عبد الحاکم چاہ نمی خی عبد السلیم ست دا کرتا دا خدای نم خکاری عبد الرسول خدای نم نیخ دل تینوم عبد الرسول عرب تلر چی عبد رب رسول سیاب لیکن نم دے شرکی ہے خیر ندل دا کم بدل کا عبد رب رسول التیدہ نم خول اخفل خان حضرت عین اللہ عبدالرسول وی نحو کی اور ملا تیر شیر عبدالرسول مد مدی نہیں لکلے دیر غٹ نحوی دے نو غٹ شیم نہیں دے ٹھیک دا نحوی دے نحو اخلی کلے خوشی دے اور اسی اگا نمو نہیں عبدالرسول بند حسن و بند حسین و بند علی دو اسی اگا نمو نہیں دائے بارکی شرف اکبر دوگور دو سو عصد دیر شکے شرع فقہ اکبر پائے کی لکلی دا کہ عبد الرسول و عبد النبی مہم لفظ دے دینا مانا پکار کتر تعویل کے چابت جی مجھے خدمتگار تو آئی سب ہوئے اور تو خوابت کو بنتا تم ہی کن عبادت کو ان کی تا آگا شید پیدا کی یو خدا انبیاء نمونے آخو بہتر نمونے ابراہیم نم کے اسماعیل کے محمد کے صلی اللہ علیہ وسلم احادیث کے سر آئے چھ مگدہ نم مگدہ کنیت زمان و زمان اس میں کنیت عام محدثین بائے کے کلام کے عام داوی چھتا پاک زمانے پورے مختص رسو محمد یا بازی کی محمد رسول جو تسمیم پر آسر جائز دے مہم لفظ بنے استعمال ہے مہمات انہیں شریعت کے منع کرے سڑی ماشاء اللہ وشیت یا رسول اللہ کہ خدے اگاڑی تو اگاڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خا جالتنی للہ ندن خدے سرد شریک کرم دا سمو آیا دا سمو آیا کہ ماشاء اللہ بس کسو کو سر ذکر کہیں سما ماشاء فلان وائے سما سر آئے دا سمرد شریعت تحفظ دے دے تحفظ دا توحید ہوئی دا بحق فلان چرے بے بارکم شامی باس دالی کی فتح رشیدی ہم لکھی دا مہم لفظ دے کہ سڑے ہوئی چی حق نہ مراد دا حق تفضلی اخنا خدای بانے حق تفضلی خوش لگا وہ سب ایتے اخلی خبت طرف تے معتزلہ حق واجبت اخلی حق واجبہ پا خدای نشتا گا ندائی سر دے وہم راجی نوولے بے حق فلان وے بے برکت فلان پا دعا کی ہوئی وسیلہ غالی نیوخ مبنا دعا پا نقل بانے نقل نشتا دا ارگر چھ نقل نشتا پا دعا گانو کے اوہ ہم پا کشتا رہے چھ تے اضافت چاہ تک ہے فائد تک ہے کہ مفہول دے گئے مولی رائے نا کلمات وائے لائے ہم قانون کے پر نمو آیا تاسو ایمان والا اور آئے ناما مو آیا داسی کلمات چھ وہمی دا شرک و دا کفرم دا مطلب ذکر دا خاص مراد دے عام وایا تاسو او وقت ضرورت کے ان زورنا اور کلا مخاطبہ آغا بالخصوص کی خاصی یا ایو لزین آمنو دا آواز پا قرآن کے نا اتیا کرت رہا لے رہے نواسی یا ایو لزین آمنو
خصوص بکی راجی عموم بکی راجی لیکن اول مخاطب پری کسو کو صحابہ کرام دار قرینوں نہ معلوم ہے صرف صحابہ پا مجلس پورے مختص ہو مجلس کے اگی تے رائنا بوی اگین ہوتے رائنا موائے مجلس تے نبی کی وائے چون زورنا یو شرک ہونے نہیں کہا اس وقت یا نبی اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا چلے ہوئی پر اعلان ہوئی یا نبی زمان حال ہو گورا یا نبی زمان حال تا گورا کتو تیدان ناروا دیوی قرآن کی ویلی چھے انظر نا داغا اہل زی خلق تھی کنا چھے قرآن نے شرک ثابت دی حلک انظر نا دا مطلب نرے چھے غائبانا چھے روائے چھے انظر نا ولی منگا الزامی خبر رکھو کہ انظر ناو این واسمعو تا تا موی بیا واسمعو وکی دا داغی پیغمبر خبر ہوتا چی تا تا دا قبر نمس خبر گئی وکی دا شور مکوا تو وگ نگ دارتا بیا واسمعو اور ابتا دا نبی خبر قرآن خویلی اور ہے بیا نو انظر نا بانے عمل کے پا اسمعو نکے افتو منون ببادل کتاب تکنون بباد نا نا دا مختصو پا جون دا نبی پورے دا نبی جون کی دا پا مجلس کے انظر ناو آئین واسمو وگوز تک دائم وللکافرین عذابون علیم تا پا کیوں لے ہوئی پاس خلطل کی رضا دا کافران ہوتا کافری من آغا خلق چی کلمہ در رائن آپ پا نیت دا کفر بانے استعمالیں دید پار عذاب دے ذرناک دا کفر پیرا دے استعمالیں کافر چلے ما یود الذین کفروا دا گور دا مکہ دا پارا تائید دے یہودیان خپشول چتا سو گرم تر زد کا ایم گئے اور ٹکے وایو تا سو ایمان نے نا اللہ فرمائی مومنان تم او قسم تسلی اور کئی چتا مکہ پکے گا دا کتابیان وانے اعتماد مکوائے دی یو لفظ استعمالی نو بس خبئی سا نا دی پٹ پٹ تاسو شرک تر آکا گی رائنہ کی دی مطلب داو چی شرک تر آکا گی ننو غاڑی کافران چی کتابیان دیا و مشرکان چی راو دلے گریشی پتا سبانے سصاف خبران صد خیر خبرمانے صاف کلمہ ساسو درب در طرف نام دا مشرکان نغاڑی چھو انظر نا دی رازی انظر نا دی ہوئی جرائے نا وائے دی ہوئی چھو مہمات وائے دی ہوئی کلمات شرکی وائے دی خیر خونو غاڑی تا سولا خیر دے کسو صاف کلمہ اللہ زینہ کفر من آل الكتاب ولن مشرکین دا گر آل مشرکین آتف دے پالے کتاب باندے دوار دا اللذین کفرو دلان داخل پر لائد تاکید دا پارا وڑے آ کسان چی دی کافر آ کافر سوک دی باز دالی کتاب ہنری انور مشرکان دی علی کتاب ہٹول کافر نو کن باز آ مشرکان ہٹول کافری ہر مشرک کافر دی پری بانے تراز رات چاہتا فتقاضان مغیرت کی گن دینا پتہ لگی چاہے اہل کتاب کافران تب مشرکان نوائے اہل کتاب چی کافری انہوں مشرک بن نہیں مشرک بتنوے لکھی دا اطلاق منہ دے گورے یو احکام دا مشرکانوں کے بعضوں کے استثناء اخبر سرازی دی صورت کے ہاں لیکن اطلاق دا لفظ مشرک چھتا لفظ مشرک اطلاق بننک ہے پا کافر کی تابی باندے داد دری آیت نے استدلال غلط تھے قرآن کی دعوی سے آتا فکڑی کاغات افدہ مغیرت دپار شکنہ بالفرض بنا پہ اقول دعو صرف پڑے بنا پانی چھلے چاہی او نمنے رچا بل نمنے نمونہ ذکر کئی صرف دا کافران والے کتاب نمشتا کنا چاہل الکتاب اور دا امیانو دا پارا بل نمناو نا ایتا مشرکانوی ایتا مشرکانوی
تعطف دا اسم پا لحاظ کرو شدائی دا پارا بل تعبیر نہ دین دا مطلب نہ معلوم ہے چھ کافر کتابی تا مشرک نہ لکھی ویلی کی رسط دی صورت کی برازی سورہ توبہ کی برازی چھ کتابی تا مشرک ویلے رہے اللہ تعالیٰ خاص کئی پفل رحمت مہربان سر چال چوڑیم ہاں دے والا المشرکین کے بلد توجیح کر سبھی دام گولا دے تا صفت علی صفتم ہوئی تا سوال لڑو دا فشو دا اہل کتاب چری دی کی دو صفت علی اللذین کفروا والمشرکین اتو صفت علی صفتم ہوئی کیا دیکھ دوار صفت ہے دا کتابیان کافران ہم دی صفت دا کفر پکے دین کفر صفت دا شرکم پکے دین دی دا نواری چا خیر دی راشی دا توحید خبر دی راشی دی دا نواری کا نا دا خدای رحمت دا چا پخلے بندی نا اللہ خاص کی پخل رحمت خاص تا سر چال چوارین رحمت خاص ہے اور نبوت تو چیری آخری نبی لے ورگو اور کتاب انہوں کو افتام دا اللہ رحمت خاص ہے اسی قرآن پاکی دا اللہ رحمت خاص ہے توحیدی دا اللہ رحمت خاص ہے توحیدی کلماتی دا اللہ ورکی چی چالا واری اللہ کو خاند لے فضل دے ما ننسخ من آیتنا و ننسیام نات بخیر منہا و مثلیام دے دینا پنجم شبہ اور پنجم اعتراض ارے پنجم اعتراض دپارا نقطہ سوا نقطہ حقیقت کے دعوی کتاب لیشو کدا رسول داغ دا قرآن داغے نہ پدسرا مخکنی کتاب نہ منسوخ شل تورات منسوخ شو انجیل منسوخ شو من احکام دائے منسوخ شل فرعیات کی اور دوئی دارنگی ددی نبی پراتلل اسرا مخکنی ادیان منسوخ شوال داوئے لشو گا نسخ راغے اس آغا خوا یہودیان دغا نسخ نمائی زمگر دین سنگا منسوخ خبر ایسل خپل غرض ہو ندارنگی قرآن کے حدیث کے دن دنم نسخ ہو یہ حکم را گئے بیا بل حکم را بے منسوخ کا مخکنے حدیث کے بم داسی کلے اور آگئے بل بے منسوخ ناسخ بلائے پار را گئے ولے دو وجود نسخ نہ پا قرآن کے پا حدیث کے انکار اہل سنت نہ گئی مذہب دا اہل سنت دارے دا مسلمانان جو قرآن کے نسخ شترے حدیث کے مشترے لینا خواہ انکار مشتا اصول کے تمائل ہر گلے کے حکمنا پر دے دل داسی اور اصلی مرض پہ یہودیانوں کے خدا سے خپل نہ سخے نہ من گانا خپل دی نرال نام اعتراض شور ہو گئے دا سنگا نبی دے دا سنگا پیغمبر ہوئی ننتا سے او گم کئی نصبا ہوئی بدل گئے کرے ہو کم کئی نو کل بل کئی دے متردد دے پخپل احکاموں کے اکم سڑے چھ پا احکاموں کے متردد ناغ نبی نہیں آدخ دے پیغمبر نہیں بس دے نے دخ دے نے دائے ہو کم دلیلی شورو دخل کسلوں کے راشا کی واشو چرا گورا کرے ہو کم کئی کل بل ہو کم کئی دے پا احکاموں کے متردد دے ندا خود خدر طرف نہیں ولیکن اللہ دا طرف نہ رہے تو خدا کو متردد نہ رہے چکل ہے سوئی کل بل سوئے دائر فراز و دخل کو دا جواب حاصل بسی حاصل جواب دے جواب دے بے قدرت اللہ بس دائر سری جواب جواب دے دا اللہ پا قدرت بیان اللہ دا نسخ چکی ولی کی دا دلیل پڑے چ اللہ پارسی قادر نے دا دلیل پڑے چ دا اللہ بادشاہ ددار سوم قادر کیو چ بادشاہ نے دا خوخدا کنا کہ کلے او حکم رالی کی کلے بل حکم جواب حقیقت داشو نسخ تراجی
دا دلیل دا عجز نہ رہے دا خدای نہ کئی دا عجز راج بلکہ دا دلیل دا قدرت تے دارنگی دا دلیل دا ملک و دا بادشاہ رہے بادشاہ کامل چیکن آغت ترویمات کو لی شکن چکلے حکم را لگی کلے بل حکم را لگی دا آغی سرم مناسبی دا بد دی سرم مناسبی دا عجز دا خدای بانے مر حمل کوا ہے فتردد دا نبی محمل کوا ہے تراز مکوا ہے دا و خدری سوال جوابی ہے دن صاف تشریح تفصیل اصول کے ویلن دی اور تفصیل سرما خلی کلی آئے کہ لغوی معنی دائے اصطلاحی معنی دائے اور چونکہ اصطلاح کے پمانوں کے فرق ان دائے پشمار کے فرق راگ چنہ متقدمین و معنی عام ہوا ناغی وے منسوخ آیتوں نے دفینزو سونے زیاد تھی متاخرین و معنی خاص ہوا دیتا اصطلاحات ہوئی ندائی فنی بانے صرف شل آئے تو نو اور سیوتی ذکر کرو اشل وہاکا تحریر آئین لا مزید لام عشری نحررہ الحزاق والکبرہم راشوی تحریر دیتا آئے تو نو چیزیاتی نشترے شل آئے تو نری ماہران علی کلی لی ظالم صبیدات پاغی کی رتمائل شاہ علی اللہ رحم اللہ فوض القبیر کے داغے توجیحات کی جدی آیت کی دا توجیدہ صحیح پینزہ آیتوں نے صرف منسوخ پادی کری بیا مغوی علی شباب التاویل واسے تاویل دروازہ کو رواسے ہے سمت دب دی پینزوں کے تاویلات کے دیشی و داس طریقہ چھے نصف و پکرانی شکن نظم طریقہ ہم قرآن پاک کے دارا چاہتا پینزا آیتونا بالخصوص جروس تو آپ راضی ہوا زیب بزیں عام مفسرینوی چاہ منسوخ دی مونگ با پائے کہ تاویل کو پداس طریقہ چھے نصف پکرانی شکن لیکن ددین علی دائر تراز نہ پیدا کی چتاسو نسخ نمانے ہو گورا لیکن تاہید ہے نسخ ہوں گا مہنو ما توصول کیوئے لیو یو نسخ دے یو استحصال دے یو نسخ دے یو تخفیف دے دیکھو فرقو نہیں مونگا نسخ مہنو لیکن استحصال آیت نمانو استحصال سے ہی آیت دوے خیستل دا تمام احکام انہ خالی کول جس صرف تلاوت ایک ہے تلاوت اور نور پکیز پیدا نہیں دا سے نصف نشتا کم پنزا آیتونا یا شل آیتونا شراشی پائے کی یو مانا چکینا منسوخ ہے انہ بلا مانا چکینا نہیں منسوخ ہے یو حکم منسوخ ہے بلو کم پکینا نہیں منسوخ نو منسوخ ہم پکشتا ہو غیر منسوخ ہم پکشتا دا نصف نے انکار عمران گئے اور استحصال دایا تمرانا دارہ انکل ہم گئے ہوتے ہیں تو تخفیف وائی خلق و تنسخ ہوئی علماء آگئے تو تخفیف ہوئی تخفیف تخفیف سرخا معنی حکم دمخ کے نام مثلا گران دے نروس و احسان کا حکم خواہ دے گا مخ واجب و نروس و مستحب کا دیکھ وصف منسوخ شہر صرف کا حکم خونے منسوخ شہر پاسل کے حکم خوشتا کا نسخ و حقیقتن آگے تو ایچی پا منسوخ بانے عمل کول بیا حرام شی اکل چی عمل پی کول جائزی بلکہ ثوابی نہ ایتا منسوخ نہ ہوئی ایتا تخفیف ہوئی گیا قرآن کے دیر زین دا سشتر ہے چاہے کہ تخفیف دے ہو سو مفسرین آئے تا نسخ ویلی دی مگو ایزا نسخ نہ رہے میں انکار ہونے راج ہاں دی آیت کے مونگو ایلو بیا نسخ و انسا دادوے ذکر کرین درے فرق بگوئے ما ننسخ من آیت انہو ننسیان ناتب خیر منہاو مثلیان
دا فرق پا بنا بانے دا دے مونگ پینزا مانے کو دا فرق ما ننسخ من آیت نسخت نسخ دے بیان انتہائی تعبد بقرائت اللہ آیت والحکم او بہما نسخ دے دے چی پدی آیت تلاوت ختم شو ددو کم ختم شو یادوارہ ختم شو او انساس توی انسامانا پری خودل بخپل حال بانے بلا تبدیل چھائیس تبدیلی پا گرانی بالکل مقابل شو نمان انسخ من آیتن آج یہ منگا ختم کو یو آیت در یا حکم دا آیت در او نن سے ہایا اپریگ دو بخپل حال باننے پدی مانا کہ نا تی بخیر امین ناو مثلا و صرف دا ننسخ سر لگئے ننسیا سر لگو تو عجت رانے گا ننسیا کے وہ بزیر پریخو دا کم جا آیت چیم گا منسوخ کو تابو داوام ختم کو یا تلاوتن یا حکمن نن ناتی بخیر امین محمل کار نکو روڑو مونگا بیا داغی نا دیر فیدہ من یا داغی پشان دیویم کالر زی خالی نا پا جتی گوئے دوائم ما ننسخ من آیت نو ننسیام نسخ سرے تبدیل دے دا تلاوت یا دا حکم یا دا دوارو لگا مخی تیر شو و انسا چی دا انسا اگر یہ رول دا قلوبنا دا ضرون نا بالکل آغسل دام یو اختلافی مسئلہ وان دا اصول کی مالی کلے چاہ دا جائز دا چاہ اللہ تعالی بعض واحد دا نبینا دا صحابانا یہ رکی چاہے او جائز دا چاہے مانا دا اختلاف پکیو ظاہر دار چاہو بعض واحد اللہ یہ رکڑی دیتا دا یو قسم نسخ دے ایتا انساوی نما ننسخ من آیتن آج مونگ بدل کو یو آیت تلاوتن یا حکمن او نن سے آیا یہ رکو ستاسو دزنوننا یا کو یاد دے لیکن منسوخ دے یاد سراڑو جیر دے ناتے بخیر میں نہ ہوا مثل آیت بار سر لگا بار صورت مونگ دائیں نہ خیر روڑی آئیں مثل لوڑو آسے تاسو خالی نپری دو عبس کار نہ گاؤں داد بے مانا درے مانا دانا دیکھئے دا فرق ہوکا نسخ سی حکم رانول برابر خبر دا کہ تلاوت منسوخ ہے ہوکا نہیں اور انسا چلے تلاوت منسوخ کول کہ حکم منسوخ ہے ہوکا نہیں دا مقابلہ ہوکا مانا دا مانا نسخ من آیتن آج زائل کو انگا حکم دا یو آیت حکم صرف لرکو اور ننسیا یا مونگا لرکو تلاوت دیو آیت درام ننسیا مانے زائل کو تلاوت آیت اول کے حکم زیم کی تلاوت نناتے بے خیرے میں نام اسلام یا مطلبی گوارو سب لگو سلورم ماناو گورا نسخ ستوئی تبدیلی دیو حکم پبل حکم سرا حکم دیو لرک خبل لائے پا زیرہ اور نسخ کلا تبدیل تو اور انسا دی توی چھ لرکی بے بدلا ازالتن بلا بدلن لرکی رو بدل نروڑی نمان بیدا کہ ما ننسخ من آیتن آچی بدل کم گایا حکم پبل حکم سرا آیت حکم دوئی یا حکم گا بدل کو پبل حکم آنن سے آیا پریگ دوی بے بدلا زائل کوئی بے بدلا پریدمو ہے لری کوئی بے بدلا ناتے بے خیرن دا بیا بس صرف اول سر لگے بیا دا کم چی منگا بدل کرن سنگم بدل کرن ناتے بے خیرے میں نہ ہو مثل عام غرم روڑے عام مثل پنزم فرق دارے پنزم مانا نسخ آغی رفتوی بادل انزال نازل شایت نازل شوکم بے خدای لری کی اور انساستوی
تاخیر فی الانزال سوال ہے ان صاحب مانے تاخیر راجی ادا مانا اصل کے بقرات محموز بانے واچے اصل کے نون سے حمزہ ہو پانداز اب شہر ہو تخفیف شہر جو مانا دا سکے ما ننسخ من آیت انہو ننسے آن آئیش لری کو منگ آیا آیت پس نزولنا پس نزولنا لری کو آن ننسے ہا یا منگا رسکو یا آیت درا پہنزال کے ہم نی نازلو شتا منگ سر آیت خونی رالی کو ندا کم چی منگا لرکڑے دنو ناتے بخیر من آن مثلے آن دا پین زمانے وی نات بخیر میں نام اسلام خیر ان سے ينفع لکم زیاد فیدہ من اور مسلمان داغی پشان پڑے کی بے اعتراض ہو چھٹی کے زیاد فیدہ من روڑی کار کو خرے چھرائے پشان روڑو بیا فیدہ لرکول کی سو داغی جواب داؤں کہ بمس لیا داما نہیں کہ داغی پشان تے دائے پا مثل باندے دے پس سیشی کی دائے پا مثل دے پس ثواب کی پس ثواب کی صرف دائے پا مثل دے پس قولو کی دائے پا مثل دے بلکہ درون دیتے نا یا خف دیتے نا داما نہیں خیرن خدا مانا چی پا ثواب کے مقرر ہے و پا مشقت پا عمل کے مقرر ہے مثل دا مانا چی ثواب کی داغی پشان دے و پا عمل کی فرق دے یہ فرق دو جنہیں بدل کرے دے راوڑے لیکن قرآن پاک دیتے اشارہ اکڑا آیت کی بیا عموم ہو رہا آیت تی ویلے آیت پر سے اختصاص نشتا بیا مانا کم دین چی منسوخ شو دا یہودیت و دا نصرانیت اللہ رائے پزیبانے غور روڑوں ناتے دے خیرے خیریت غوری دا دیری ذکر اول ذکر کرے مانا انسخ من آیت نون انسے آم دارنگی آیتو نا کتابونوں کی چکم نسخ رائے نا دائے نا رسو غور راشی یا کل رائے پشانداشی تورات منسوخ شو انجیل دائے پشاندہ آئے تورات انجیل منسوخ شو قرآن پاک راگے نا دائے نا قرآن راگے جیسی کی قبلہ کم داستی راگے لے مصوبہ نا سخرا جی داولی کی گئے اس حکمت علم تعلم ان اللہ علا کل شئن قدیر علم تعلم تنبیح پا مقام کی ذکر کی قرآن کی را قید دا علم تر علم تعلم آیت تنے پو اپا دیم دیکھ تپوس مفوس مقصد نہیں بلکہ تنبیہ زان پو اکا یقیناً اللہ پاک